الله رب ذوالجلال فرمايو آهي اذا سالڪ عبادي عني فاني قريب اجيب دعوة الداع اذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. الله رب ذوالجلال امام الانبياء سرتاج الانبياء فخر دو جهان حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم کي فرمايو اي منهنجا سونا نبي جيڪڏهن منهنجا ٻانها مون الله جي باري ۾ توکان پڇن ته الله ڪاٿي آ؟ ان آيت جو مان ترجمو ٿو ڪيان. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اي منهنجا سونا نبي منهنجا ٻانها مون الله جي باري ۾ جيڪڏهن توهان کان پڇن ته الله ڪاٿي آ توهان پنهنجي امت کي ٻڌايو فَإِنِّي قَرِيبٌ بيشڪ مان الله ويجهو آهيان. بلند آواز سان چئو. ابا قرآن تي يقين آهي يا نه؟ جيڪي قرآن کي مڃڻ وارا آهن پنهنجا ٻئي هٿ بلند ڪري چون. اڄ مسلمان پريشان آ ته ڪاڏي وڃان؟ ڪو ٿو چوي ڪنهن کي سڏ، ڪو ٿو چوي ڪنهن کي سڏ، ڪو ٿو چوي يا غوث الاعظم، ڪو ٿو چوي ڪنهن جي مدد، ڪو چوي ڪنهن کي مدد۔ الله رب ذوالجلال امام الانبياء کي امام الانبياء کي فرمايو توهان پنهنجي امت کي ٻڌايو منهنجي ٻارن کي ٻڌايو فاني قريب بيشڪ مان الله ويجهو آهيان۔ اجيب دعوت الداع اذا دعاني ٻانها سڄڻ تنهنجو ڪم آهي جيءُ سان جواب مان الله ڏيندس۔ اوا الله ڇا سان ٿو جواب ڏي؟ جيءُ سان۔ مشڪل هجئي تڪليف هجئي هٿ الله ڏي کڻي دعا گهرڻ تنهنجو ڪم آهي، تنهنجي سمورن گناهن کي معاف ڪرڻ الله جي ذات جو ڪم۔